Economy, of course, mining, information communication technologies, agriculture, infrastructure, the possibilities of the port and airport of Massaw, the availability of the Russian proposals to develop industries in Eritrea. All this is going to be the subject for regular consultations between the ministries of economy, which we agreed to launch very soon and to make these consultations a regular feature of our relations. We discussed our military and military. سلام كمي تصنحوا كورات تخاتاتلتي نزل ساعات زحرنا يوم حصرتن واناون زولنا يوم زيناتات حجنا لكم متينا لنا نختكاتلنا دما نعدم مقرات تقصد حرم اواجن فلم اوان زترأيو لعلواي مرح ايرانيات العلي كاميني ني امريكا خبيت صفعيت كم زهوا تزاربو كتاب تهاجرو ساد سلطان زلوايات الله امريكا نمدبرات نيكولار ايران دحرمت كعن فلم اوانيو نهزم مجلس زهوا خينو بريدن امريكا دونالد ترامب ناد معنت متقعت واشنطن كم زخننو زمغت لعلواي منفساو مرحي بتدبداب زتغوناصفو عوي عوت يلن كبل تزاربو كنمت بفيديو زمحالفو ملختي ابيك سبزو صحفون هاجرو لعلي اسرائيل كم زتعوتت غون يجلص كان مخلته سومن اسرائيل ولعلي ايران صعومات قعت دحر مجمارا تهران معبلات مسائلات بموچاف غرملس خمس هبات يذكر اوت بريدن امريكا خوينات 12 معلت خبل يسميرت بوغن ايران بوحدو 627 سبات كقتلون كلو اب اسرائيل 28 سبات كم زموت تصاوات يغلصو حزب ايران حدا دمص خون كم زخاله تزارو ياتلها كاميني ترامب ايدم كو مزرابو لعل عاقم افت بريدن يخبل لعل عاقن افت بريدن يخبل غون غليصو نخم ايران زبلت عباي هاجر يتكام هابزول زرواون عوي صرف يخبل ياتلها غليصو متقعت انت تفصيمو صلاتن وررتن زخفتوا واغا عوي خم زخون رغصيو بموالون زتنققا خوينو اسرائيل نت متقعت زكايلتن بروجرام معبال نيكولار ايران دمساس تكالات مسائلات ايران معنا مخون ياتغلص ايران بوغنات دبداب سلام إيران بوغنات مدب سلماو نيكولار طعات نمعال زعلوا مخانو كاختو مغوت انت تصنحت كالي مدبرات بميستر تتحاز مخانو جن نوتادرو معلا خيا مرح ناسرائيل عوي سقات كوين يصنيحو امريكا تركون معراوين هاجرات ون ايران تحت زخونه خونتات نيكولار طعاتن كتمعبلن كتوننن كم زي فكران نصر منقد كم زلواني فلات بريدن امريكا دونالد ترامب حيل اير امريكا بتن معولات برادارات كرايا زي خلاب بيخل تزتبهالا دبدب نفر تخينات غير زفصو متقعتي مدبرات نيكولار ايران ملؤ بملؤ دم يسيا زبل زموق زلو نمدبرات نيكولار ايران ملؤ دم يسيا خولي زموق زلو انت خونا كنتي اي بي بزتبهالا فولي كعت بومبات تخايده متقعتي كسكاكو ندير مع خمس نبره كاتع خوين يركب بغمغام تكات سليا وصاي امريكا كبد عنوتكم دور دزغل زلو خوينو اسرائيل بوغنا داغماي نخصص نوح وانكم زلو بمغلاص متقعت عوت منبارو قدامي مستر بنجامين نتانياهو مزراو يذكر لعلواي ازاز حيلتات مكلخال امريكا زخونه ابومبر طقلال ستاف جنرال دينكين لمو زهاو غازيطاو مغلصي يتتدرو بومبات امريكا علامات بوزغبا خم زهرمن كم زفنجرن كم مغلاص حاليفو بزعبات ورده غدات بنصر يتزاربن بانصارو تحلقا زخونه صحاف خفلي اتمتقع تاريخاو عوت متقع تخول بمغلاص غزيف غدات وريدو خول غليصو بفلايتو لعلو غوثات فوردس تدري او وشط حدا خالوت لعل 300 متر زونچف 6 بومبات مستراو مدبر استوهالو يتسرح مخان جنرال كينجز غلص عدا امريكا وتدراو مخنن لعل 15 عامات نفردو خصنع 5 حونت جنرال يتقس ايران بتلعل تبقى زركو وتدراو معسكر امريكا فصمت متقعتي احنا مفداي متقعت بزملكت اقدمو بترخبه حبريتا زبوزحو زنور سراو تقدمهم زوصن 44 وتدرات راح نحلوا ترفون جنرال يجلس بخالو وغن اسرائيل نتبول شو ناتخيس زل قدام منستر بنجامين نتانياهو حرات كتغورو دونالد ترامب صوي علو نتانياهو باللع مهبن متفان مقدال امنتن زبلو ستات قريوم لو خمزلو يفلت ترامب اسرائيل لمدقف بالعلي ايران زكايده متقعتي نتانياهو كدحن كم زخلي اميتو زلو ኢትዮጵያ ኮይናት ንሙላዕ መምኽንያት ተደለላኽት ብል ኤርትራ ኸሲሳ ሚኒስተር ዜና ኤርትራ ለመብዛሃው ጋዜጣዊ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ንኤርትራ ዝጥቀን ዲፕሎማሲያዊ ምንቅስቃሳት የካይደለ ኽብል ገሊጹ ኢትዮጵያ ኮይናት ንሙላዕ ርትዓዊ ንምምሳልን ሰበብ ተደለላ ዝበለት መግለጺ ኣብ ዝሓለፉ ሒደት መዓልታት ስርዓት ኢትዮጵያ ኣብ ጽዑቕ ዲፕሎማሲያዊ ዘመተ ተጸሚዱ ቀንየሎ ብምባል ይኸስስ አዲስ አበባ ዝቀረባ መዓልታት ነቶም መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ምትፍናን ብዝምልከት ናብ ዝተፈላለዩ ወገናት ዓለም ጥርዓናት ክትቐርቡ ከም ጸንሐት ጸብጸባት ክሕብሩ ጸኒሖም እዮም ኤርትራ ከም ዝበለተት ጥርዓን ናብ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝን ኣብ ካልኦት መራሕቲ ሃገራት እንተሰይድ ዘሎ ክትብል ገሊጻ ኣላ እቲ ትሕዝቶ ናይቲ መልእኽቲ ንኤርትራ ብተደጋጋሚ ምትኹታኻትን ጥሕሰት ልኣላውነት ግዛታዊ ሓድነትን ብሓሰት ዝጥቅንን ዝኸሰስን እዩ እዚ ተኹታኹ ተግባራት እዚ ንልኣላውነት ግዛታዊ ሓድነት ኤርትራ ከምኡውን ንዘባዊ ሰላምን ርግኣትን ከቢድ ሓደጋ ደወል
ምዃኑ እውን ኣስመራ ጠንቂቓ እዚ ዘየድሊ ጠርዚ ስርዓት ኢትዮጵያ ላዕላዊ መሬትን ባህርያዊ ግዛትን ጎረቤት ሃገሩ ንግባጥ ካብ ዘለዎ ዘይሕጋዊ ኣዋጅን ጥሙሕ ዘመንጨወ ይኽብል ገሊጹ እዚ መግለፂ ተነመንጎ ክልቴን ሃገራት ክምዕብል ዝጸንሐ ምትፍናን ይዓርቅ ከም ዘሎ ዘርኢ እዩ ኢትዮጵያ ብዛዕባ መግለፂ ዝተዋሃበ ግብረ መልሲ ዛጊድ ተባሃለ ነገር የለን ብቀዳማይ ሚኒስትር አብይ መሐመድ ዝምራሕ መንግስቲ ኢትዮጵያ እቲ ሃገር ኣፍ ደገ ባሕሪ ክትጥቀምን ክትውንን ዝመሰል ከም ዘለዋ ብምግላጽ ንኤርትራ ክቁጣዕ ከም ጸንሐ ይፍለጥ ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ መበል 34 ጽምብል ነጻነት ኤርትራ ብዛዕባ ኢትዮጵያ ዝሃበ መግለፂ ብቐጥታ ንመንግስቲ ኢትዮጵያ ምንቃፉ ይዝከር እተጻውኦ ህዝብን መንግስትን ኤርትራ ዝፍሕዝ ዘሎ ቁንዕን ስውርን ሽርሕታት እውን ዘይፍለጥ የለን እንታይ እቲ መደምደምና ተበጊሱ ዝነበረ ተስፋን ሃንቀውታን በኒኑ ብምባል እዩ እቲ ፕሬዝደንት ዝምድና ክልቴን ሃገራት ገሊጽዎ ኣዛዝ ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ቅድሚ ሓደ ሰሙን ንፓርላማ ሃገሮው ዝሃቦ መብርሂ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ንምምሓሽ ተገበረ ጻዕርታት ከም ዝፈሸለ ገሊጹ ምንባር ይርስዕን ኤርትራ ንሃገሩ ኣብ ደገ ባሕሪ ክትከፍተላ ድልውቲ ከም ዘይኮነት እውን ብምግላጽ ድማ ብዝተዋሃበ ወቅቲ ስርዓታት እውን ኣለዉ ኩሉ ግዜ ዝርብሹ ውግእ ዝሰብኩ ልምዓትን ውህደትን ዘይፈልጡ ግጭት ሞያ ዝመስሎም መራሕቲ ኣለዉ ክብል ገሊጹ ምንባር ይርስዕን ኣብ ዝሓለፈ ሳምንት ኣብ መንጎ ኤርትራን ምስ ትግራይ ዘዋስና ደዋት ኢትዮጵያ ኣብ መንጎ ማሕበረሰባት ክልቲኡ ሃገራት ዝተኻየደ ርክባት ናይ ሰላም ተስፋ ወሊዑ ምቕናይ ይፍለጥ ሓይልታት ኤርትራ ኩናት ትግራይ ድሕሪ ደው ምባሉ ካብ ገለ ክልል ትግራይ ክወፁ ከም ጸንሑ ይፍለጥ ሓንቲ ካርጎ ናይ ሩስያ ስራሓት ኣብ ዓሰብ ተራእያ ከምኡውን ጽዒና መጽያዶ እንታይ ዶ ገለ ዝበሃል ዘረባታት ኣሎ እዚ ከዓ ወላ ሓደ ናይ ሩስያ ትምጻእ ናይ ስዑድ ዓረብ ትምጻእ ናይ ግብጽ ትምጻእ ኣብ መሬትና ከም ድልያትና ማለት እዩ ኦኬ እዚ ሕጂ ዜናታት ፍኖ ደሎ ኤርትራ ናይ ሩስያ ሄሊኮፕተራት ከምኡ ከዓ ዘን ካርጎ ድጽዕና ኣጽዋራት ድጽዕና ናብ ዓሰብ ይራገፋሉ ሰዋት ይራገፍ ሰዋት ዛዕባ ወተሃደራዊ ነገራት ንዝኾነ ዓፋፍን ጀልጋፍን ኣይምልከቶን ንዝኾነ ዓፋፍን ጀልጋፍን ኢትዮጵያዊ ኣይምልከቶን ንስኻትኩም ምስ እንታይ ዲኹም ትገብሩ ዘለኹም ኣዝማርቶ ዲኹም ትለኺና ደለኹም ደሚኹም ኮ ክትለኺና ትጓዩ ደለኹም ብድሮናት 300 ድሮን ሰዲድና ክንጥሕኖም ኢና ከምኡውን ብቐሊሉ ነቲ ኣብ ሰራዊት ዝሰልጠነ ንዕኡ ጸገም ዘለዎ ይኮነን ብብረት ሎሚ ኣይሰርሕኒ ቴክኒካዊ አርቲፊሻል ኢንተሊጀንስ ዶ ገለ እንዳተባሃለ ጽቡሕ እንደይጽቡሕ ክትዛረቡ ትውዕል ኣለኹም ንስኻትኩም ደይኮንኩምን ብዙኾነ ሕጆን ኮሚላ ትኺድ ኣብ ዝርዝራቱ ከኣቱ ኣይደልን ኮሚላ ትኺድ ናይ ቻይና እውን ተደገመት ጽቡቕ ናይ ሩስያ ኣትያላ ጽቡቕ ናይ ቻይና ተደገመት እውን ጽቡቕ ናይ ግብጽ እውን ኮኸሙ ያበጠይ ፈንዳ ኢትዮጵያውያንስ ንኤርትራውያንስ ከምዝ ክትብሎ ሰብ ኮይንኩም ዝኾነ ጀማልኩም ሸረፍኩም ንሓሉ ብኻሊእ ዜናና ድማ ኣብ ሪፐብሊክ ማእኸላይ ምብራቕ ብዘጋጠመ ጽቕጥቅጥ ብውሕዱ 29 ቆልዑ መይቶም 16,000 ተምሃሮ ርእሰ ከተማ ቦንጎይ ኣብ ዝርከብ ቤት ትምህርቲ ፈተና ዝወስድሉ ዝነበሩ እዋን ኣብቲ ከባቢ ነታዊ ጉምሽ ዝተሰምዐ ብዝተፈጠረ ስንባደ እዩ እቲ ጽቕጥቅጥ ስዒቡ ካልኦት 300 ተምሃሮ እውን ከም ዝቆሰሉ እውን ጸብጻባት ሓቢሮም ብኻሊእ ዜናና ድማ ዩክሬን ንገስጋስ ሓይልታት ሩስያ ክትዓክሶ ከም ዝኽኣለት ኣዛዝ ሰራዊት ሃገር ገሊጹ ጀነራል ኣሌክሳንደር ካሌሲን ከም ዝበሎ ሰራዊት ዩክሬን ነቲ ሰሜናዊ ምብራቕ ዝርከብ ዞባ ሶሚ ግንባር ድሕሪ ዝተኻየደ ሓያል ውግእ ከረጋግኦ ከም ዝኽኣለ ጠቒሱ ሰራዊት ሩስያ ነቲ ተፈጢሩ ዘሎ ምቹው ኩነታት ኣየር ተጠቒሙ ክደፍእ ከም ዝፈተነ እቲ ጀነራል ዘምልክት بخالي زينانا دما إسرائيل نتبلشونا تخيص زلو قدام مصر إسرائيل بنجامين نتانياهو محرات كتغورو لبريدن أمريكا دولان ترامب صويع زلو خينو دولان ترامب محاورا مرخبتا توزهو رئيتو نيران بموقع عن إسرائيل كم زد حنا استقدام مصر قون كاب تقاري ولو زلو نايبلا عن متفان كستات قد حنا خمس قليب تدقاقا مزقل زلو اتنسوهم مخانو زمقو زلو نتانياهو بوغانو ندقف ترامب مسقين اللو بخالي زينانا دما سمين كرا وهذا الحدث مزاناقع خفيتا يتمر او جماغن وسنكون يستهانت بعبيت انصال مزاناقع ماخلات تقالات ريزورات بصحت بمسحاب توريزم معال تهاجر توهيلو عوي وفريد فصصليو يتمر حتى هاجر كيم جونغ ون زعابي كباب كند ترابحت نايت سرعات بيلاتهم من صلح ومخانهم يفلات زخبركم من زخبر كنت حالاتلتنا نساعة زحزنا يوم حوريتاتات نتم كتكاتلو ومطناخو يموصل نيرم عبد الغطر بخالة حبيتها خسام نراخب سلامنا تمننا ببزلهم وسلام نعاكم يخون سلام